عنوق شوي افضل شوي ده هر چانا افضل شوي ده هر چانا و بیتانشتا کونین کے معتبر رسول اللہ منعمی ده سبحانا و ساقی ده امتیانو پا کوثر رسول اللہ ماشاءاللہ بڑے دن کو ہو گیا دالی او برکت تجلیت القدس تحذیری شوی مرکز تجلیت القدس تحذیری شوی حضر ملی آلا کی تو دہری میسنی شوی لے پاس دہر اسمانا اور لے پاس دہر اسمانا و معراج کی ملاقات دا اکبر رسول اللہ منعمید سبحانا منعمید سبحانا و ساقید امتیانو پا کوثر رسول اللہ اور ظاہر کستا مقام و رفعنا لک ذکرک باطن کی آتینا کہم اسراد نو فلک یہ صبر عظم شانا یہ صبر عظم شانا و مخلوق کستان نشتبل بہتر رسول اللہ منعمید سبحانا منعمید سبحانا و ساقید امتیانو پا کوثر رسول اللہ تدیر مہربانا تدیر مہربانا و شفید گناہگارو پا محشر رسول اللہ او جبریل شکل رات لے تر منتہا دا ملکوت جبریل شکل رات لے تر منتہا دا ملکوت تتلے لا مکان تی سراد جبروت جبریل شپاتی تانا جبریل شپاتی تانا و دے سمرجوی مقام دا سرور رسول اللہ جبریل شپاتی تانا جبریل شپاتی تانا و دے سمرجوی مقام دا سرور رسول اللہ منعمید سبحانا منعمید سبحانا و ساقید امتیانو پر